تبادل التقنيات. Échange Tech. تبادل التقنيات. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تبادل التقنية إيشانج تاك. مساء الخير عليكم، معكم سيد علي. نلتقي مجددا في هذا التسجيل بطلب أحد الإخوان. راح نشوفوا اليوم بإذن الله موقع لحجب الإعلانات adblocklina.com. هذا الموقع يعني يشتغل لحجب الإعلانات، نقدر نقوله 90 أو 95%. للوصول لهذا الموقع كاين رابط إن شاء الله راح نتركه لكم في صندوق الوصف. انطلاقا من هذا الرابط راح يدينا مباشرة للسفاري ومنها إلى الموقع. على بركة الله نمشيو نشوفوا الخطوات، يعني خطوة بخطوة. Sélecteur d'app, dictaphone, WAP, activé. 7. Boot WAP. Message vocal. Sticker J. Saisie. Caméra. Partager. Transférer. HTTP. Votre message. http://adblockluna.com. /install. UDI égal. Point de suspension. هذا هو الرابط اللي يوصلنا للموقع luna.com. ملاحظة فقط، كاين تطبيق لونا وهذا يعني يختلف. هذا موقع adblockluna.com. بالضغط على هذا الرابط يدينا مباشرة للسفاري ومنها تبدأ العملية. على بركة الله نكليكيو على الرابط. Option de mise en forme. Bouton. يدينا مباشرة للموقع. Option de mise en forme. Adresse. 40% @blockluna.com. Connexion sécurisée et validée. Arrêter. Adresse. Option de mise en forme. Bouton. فوالا. دوكا نركزوا شوية إخواني أخواتي، فقط شوية تركيز كي أسهل الأمر. هنا لما نباليو غوش دوات راهو عندنا يعني Adresse. @blockluna.com. Recharger. Bouton. Install Adblock Luna VPN and block ads in all these apps. Heading كما level 2. استمعتم يعني الفويس اوفر يقرا لنا باللغه الانجليزيه وغير مفهومه. انا راح نبالي من اليسار اليمين غوش دوات، وين يقول لنا بوس نحسبوا 6 مرات، يعني بوس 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 بوس. فلاسيزيام بعدها مباشره نباليو مرتين نلقاو لو بوطون اللي رانا حابين نكوشيوه. دونك نبالي من اليسار اليمين حتى البوس الاولى. Step 1. Point. In order to continue blocking new ads we occasionally collect, we do not collect or save personal such as Puce. list start. فوالا، هذه البوس الاولى. دوك نحسب يعني بقاو لي 5. Phone numbers. Puce. بوس الثانيه. Emails. Puce. الثالثه. Text messages. Puce. الرابعه. Usernames or Puce. الخامسه. bank information. Puce. فوالا، هذه 6 بوس. دوك نبالي مرتين، مرة الأولى والمرة الثانية نلقى البوطون اللي لازم نكوشيوه. Any other information not related to ads or app analytics data. List نزيد N. نبالي مرة أخرى. I consent to the collection of anonymous app advertisement and analytics data. Checkbox. Non-cache. فوالا، عبارة طويلة ويقولنا تشيك بوكس نون كوشي. معناتها بوس 6 خطرات، بعدها مباشرة نباليو مرتين من اليسار اليمين نلقاو العبارة هذه تشيك بوكس نون كوشي. Any other I consent to the collection of anonymous app advertisement and analytics data. Checkbox. Non-cache. فوالا، نكليكي عليها ضغطتين كوشيها. Cocher. فوالا راهي كوشي. دوك نزيد نبالي من اليسار اليمين حتى يقول لي بوان، يعني لو ريبير تاعنا هو بوان. Anonymous. App advertisement and analytics data. Learn more. Link. Separature. Estimate. Step 2. Point. فوالا، هذا البوان نبالي بعده مباشرة مرتين نلقى Download the Adblocking VPN profile. Link. @block Download Adblocking VPN profile. Link. @block VPN profile link. نكليكي عليها ضغطتين. Adblocking VPN. Avertissement. Ce site web tente de télécharger un profil de configuration. Autorisez-vous cette action? فوالا، نمدوا له هنا لوتوريزاسيون، بالي غوش دروات. Ignorer. Bouton. Autoriser. Bouton. نكليكي على اوتوريزي 2 فوا. Autorisé. Avertissement. Profil téléchargé.
نبالي gauche droite. Vérifiez le profil dans la préglage si vous souhaitez l'installer. نزيد نبالي. Fermer. Bouton. Fermer. Bouton. Fermer bouton نكليكي عليها ضغطتين. Safari. Option de mise en forme. Voilà. Bouton. هنا كملنا المهام نتاعنا في السفاري. نخرجوا نمشيو للريغلاج. 1. Point. Doc. Safari. Téléphone. Page 6 sur 6. Page 5 sur page 4. Page 3 sur 6. Page 2 sur 6. فوالا دوك نشوفوا نكملوا العمليه نتاعنا في ريغلاج. Réglage. بالدخول الى ريغلاج Réglage. نباليو من اليسار اليمين. Recherche. Champ de dictée. Alijoude. Profil téléchargé. Bouton. فوالا عندنا هذه بروفيل تيليشارجي بوطون نكليك عليها ضغطتين. Annuler. Bouton. نبالي من اليسار اليمين. Installer le profil. En tête. نزيد نباليي. Installer. Bouton. انستالي بوطون كليك عليها ضغطتين. Code. 0 sur 4 valeurs saisies. دونك انا يطلب مني الكود بويسك مفعل البصمه والكود. 1. Annuler. Bouton. فوالا دوك نبالي الانستالي بوطون. Avertissement. En tête. Installer. Bouton. فوالا نكليك عليها ضغطتين. Installer. Bouton. نعاود نكليك عليها ضغطتين. Profil installé. En tête. فوالا بروفيل انستالي اون تيت. نبالي الاوكي OK. Bouton. نكليك عليها ضغطتين. Général. Bouton de retour. قالت لنا العمليه الاخيره هنا باش نكملوا العمليه باش نفعلوا هذا الفي بي ان. ندير روتور هنا. Général. Bouton de retour. Général. Réglage. Bouton de retour. هنا رانا في جينيرال نباليو الانفورماسيون. Général. En tête. Information. Bouton. يعني لما درنا روتور بقينا دائما في جينيرال نباليو الانفورماسيون. Général. Information. Bouton. نكليكيو عليها ضغطتين. Non. iPhone 8. Général. Voilà. Bouton de retour. هنا نهبطوا لاسفل الشاشه لاخر عنصر. Réglage des certificats. Bouton. فوالا ريغلاج دي سيرتيفيكا نكليكي عليها ضغطتين. Version 2.0.2.0.0. نبالي من اليسار اليمين. Version de la ressource. 8. Activer la confiance totale pour les certificats racines. En tête. Adblock extension route certificat authority. Désactiver. فوالا هذا هو البوطون اللي يهمنا راهو ديزاكتيفي. Activer la Adblock extension route certificat authority. Désactiver. نكليكي عليها ضغطتين. Certificat racine. نبالي غوش دغوات الكونتينيي. Avertissement. L'activation de ce certificat pour les sites web autorise les tiers à consulter les données privées envoyées au site web. نبالي Annuler. Bouton. عندنا انولي. Continuer. Bouton. فوالا نكليكي عليها ضغطتين. Adblock extension route certificat authority. Activer. فوالا بهذه الطريقه نوضع صبعي في اعلى الشاشه اذا كان امكن. Enregistrement audio en cours. Jazzy. Élément de la barre d'état. 3G. VPN activé. فوالا هنا راهو تفاعل الفي بي ان تاعنا نلقاوه في لابار ديتا يقولنا في بي ان اكتيفي. يعني تمت العمليه بنجاح. الى حبينا نسوبريميو هذا البروفيل ندير روتور هنا. Information. Bouton de retour. Information. Réglage. حنا دائما نمشيو لريغلاج جينيرال ونباليو من اليسار اليمين حتى. C'est. Bouton. Réglage des certificats. Afouin. Bouton. Général. Bouton de général. قلنا ريغلاج جينيرال ونباليو. Général. En tête. Information. Bouton. Stockage iPhone. Actualisé en app. Dateur. Clavier. Police. Langue et région. Dictionnaire. VPN. Profil. Adblock loop. VPN. Connecté. فوالا في بي ان كونيكتي بعدها مباشره. Profil. Adblock Luna VPN. Bouton. ادبلوك لونا في بي ان كليكي عليها ضغطتين. Profil de configuration. En tête. نباليي. Adblock Luna VPN. En bon network. Bouton. Adblock Luna VPN. En bon network. Bouton. نكليكي عليها ضغطتين بوطون. Sélectionne. Adblock Luna VPN. En bon. نبالي من اليسار اليمين. Signé par. Adblock. Plus de détails. Supprimer le profil. هنا اذا كان كليكينا على سوبريمي البروفيل Tapez votre code. انا يطلب مني الكود. Code. 0 sur 4. Code. 0 sur 1. Avertissement. Supprimer. Bouton. هنا اذا كليكيت على سوبريمي يعني يتسوبريما هذا البروفيل تاعنا وانتهت العمليه بنجاح. دونك هذه الطريقه كيفاش نكتيفيو هذا لو في بي ان. وهذا الموقع لحجب الاعلانات يعني هو موقع كما قلت من قبل 95% يعني الى حد ما. انا شخصيا نستعمل هذا الموقع وفيه يعني
ما يطيحناش لا باتري، يعني ما كانش كونسوماسيون تاع لا شارج دو باتري عكس بعض التطبيقات. دونك هذه الطريقة إخواني من الألف إلى الياء. نتمنى يكون الشرح بسيط. إلى شرح قادم إن شاء الله. أستودعكم الله والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تبادل التقنية. تبادل التقنية. تبادل التقنية. Échange Tech, Échange Tech, Échange Tech, Échange Tech, Échange Tech.